فلما فصل طالوت بالجنود قال إن الله مبتليكم بنهر فمن شرب منه فليس مني ومن لم يطعمه فإنه مني إلا من اغترف غرفة بيده فشربوا منه إلا قليلا منهم فلما جاوزه هو والذين آمنوا معه قالوا لا طاقة لنا اليوم بجالوت وجنوده قال الذين يظنون أنهم ملاقو الله كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله والله مع الصابرين۔ وہدے کہ ڈنا در اتک طالوت گوں لشکراں، آئیا گوشت کہ اللہ شمارا چکاسیت پہ یک جوئیا، ہر کسا کہ چہ آئیا آپ وارت، نی آ چہ منا نہ انت، و ہر کسا کہ نچشت چہ آئیا، گڑا آ چہ منا انت، ابید چہ ہمائیا کہ زرتی چنکے پہ وتی دستا۔ نی آ درستاں وارت چہ آئیا ابید چہ کمکینا آیانی۔ نی وہدے کہ گوازینت آ جو آئیا و ہمایاں کہ ایمانش آورتگا گوں آئیا، گوشتش کہ زور نیست مارا مرچی جالوت و آئی لشکر دیما۔ گوشت ہمایاں کہ آیاں یقین ہستت وتی پروردگار ڈیک دیگے کہ باز برا کمیں ٹولی گیش بتگ بازیں ٹولی سرا پہ اللہ حکما، و اللہ گوں صبر کنوکا انت۔ اے کور جو اردن و فلسطین میانا انت۔ تفسیر ابن کثیر۔ اے حکم آیانی تہا صبر پیدا کنگے و آیانی چکاسگے واسطہ دیگ بیت کہ باریں آ چنچو ہبر زیراں۔ ولما برزوا لجالوت وجنوده قالوا ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين۔ وہدے کہ دیم پہ دیم بتنت گوں جالوت و آئی لشکرا، گوشتش کہ اے مئے پرورتگار، ایر ریچ مئے دل تہا صبر و مہکم مئے پاداں و مئے کمکا بکن کافریں قوم سرا۔ فهزموهم بإذن الله وقتل داود جالوت وآتاه الله الملك والحكمة وعلمه مما يشاء ولولا دفع الله الناس بعضهم ببعض لفسدت الأرض ولكن الله ذو فضل على العالمين۔ پدا آہش شکست داتاں پہ اللہ حکما۔ و کشت داؤد جالوت و دات آئیا اللہ بادشاہی و دانائی و آئیا تعلیم دات ہرچی کہ لوٹتے۔ و اگاں اللہ تیلانک دیگ مبتیں مردماں گوں یک دگرا، گڑا بے ڈول بتگت دراہیں زمین، بلے اللہ مزنیں مہربانے پہ مردماں۔ جالوت دشمن لشکر کماشا کہ آ طالوت مقابلہ اتکگا، اے عمالقہ قوما کہ آ بہادری و جنگا باز نام کپتگا، پمیشا کمزوریں دلیں مردمانی ایمان گوں اشانی گندگا شت و گار بیت و آیاں ہمے گوشت، ما گوں اشاں دیم پہ دیم بیت نہ کنیں۔ داؤد کہ آ وہدا نہ پیغمبریا و نہ بادشاہیا، اے لشکرا یک عام سپاہیا، اللہ جالوت ہمشی دستا کشت و ختم کو۔ پدا رندا اللہ داؤد علیہ السلام پیغمبری و بادشاہی بخشات۔ ادا چہ حکمتا ہمے نبوت و پیغمبری مرادیں۔ اے آیت سرجمیں بیان سورۃ الحج آیت 40 نمبر حاشیہ تہا بیان انت، ہمودا چارگ بہ بی۔ تلك آيات الله نتلوها عليك بالحق وإنك لمن المرسلين۔ اے اللہ آیاتاں کہ ما اش وانیں تئی دیما برحق و تو چہ دیم داتگیں پیغمبران ئے۔